بندوق شل بڪن ۾ لڳئي، اک کول يا سڄي زندگي اکيون بند ڪر ته منهنجي جند ڇٽي. جي ڏي موڪل دلو اسان کي ته اصل جان ئي آجي ڪرائي ڇڏيونس. ادا اهو ڪيئن ڀلا؟ ڪارتوس ئي هڪڙو، نه ننڊ ڪري نه ڪتي ڪئونڪاٽ. ڪارتوس تن جي ڪاڪڙي ۾ هڻجي، ڳالهائڻ جو ته ڪو اخلاق ئي ڪونهين. ڪو حرام شيء ناهي جو چانهه حرام ٿي وئي. کير ۾ ته الائي ڪيتريون مکيون ٿيون ڪرن، اهو ته ڪونه ٿو هارين. بس هاڻي بس، سڄي ڳوٺ کي نه ٻڌاء. اهو ٻڌاء ته کير ڪيترو بچيو آ؟ اڌ ڪلو کن ٿيندو. ڪلو پاڻي وجهي ڇڏينس، متان ڪو اوڙيو ٿوڙيو گراهڪ اچي وڃي. اڌ ڪلي کير ۾ ڪلو پاڻي وجهندي، ان کان ته سليماني چانهه ڇو نه پياريائون نه. ڇڏ ڪنگيء کي ڇڏ، شل ڪنگيء جي بيماري لڳئي. سيٺ، سينگار ٿو ڪيان صفا سڙي ٿو وڃي. گراهڪن جي به قطار لڳي پئي آ جو مون ڪنگو ڏنو ۽ هو رهجي ويا. هن کي اٿار جو سگريٽن جا ڦلا ٿو چانهه جي ٻاٽي ۾ ڪيري. چار چانهيون استاد منٺار. مار پوئي پپن، نشا ئي ٽوڙي ڇڏيئي. وزم وارو سگريٽ ٻاٽي ۾ وڃي ڪريو آ. ڄڻي ماء منهن ڪر ٻر. انگريز کي ڪتا پيا کائن، انگريز تنهنجي ڪلهي تي چڙهي ويٺو هو. هاهاهاهاها چوا پوء خبر اٿئي ته ڇا ٿيو؟ ابا مون کي ڪهڙي خبر، اسان ته انگريز بابا ٽي وي ۾ ڏٺا آهن. تنهنجي پيء گاجي خان انگريزن کي توب گپ مان ڪڍي ڏني وا. انگريز منهنجي ڪلهي تي اڙي انگريز جي سي رڙو راڙ پئي پئي، رڙ هيٺ رڙ مٿي، ۽ ويچاري جي وارنش گپ ۾ ڪري پئي. ڌوئي ٿو وٺان. اڙي ايڏي تڪڙ ڇو ٿو ڪرين؟ هڪ ڏينهن جو ڪم ٻن ڏينهن ۾ ڪرڻو آ. ٻئي هنڌ ڪم بند لڳا پيا آهن نڀاڳا. حاضر استاد سمجهي ويس هاڻي ڪلاڪ ۾ هڪ سر تو وٽ پهچندي پوء دانهن ڪوڪ نه ڪجان. رازا رنڀون ڪندا آهن جيئن مالڪن کي خبر پوي ته اسان جي ڪم جي وڏي چنتا اٿن. جيئن گابي جي رنڀ تي مالڪ ناراض ناهي ٿيندو نه تيئن رازي جي رڙ تي تيئن منظور ناهي ناراض ٿيندو. استاد سمجهي ويس تون بي فڪر ٿي. تون وڃي مصالحو ٺاهه. استاد ٻه منٽ رڳو ٻيڻي پي وٺان. ڪلاڪ ٿيو آ. ڪنو ٿيو آن انهي ڪري توکي ڌوئان پيو. عقل نه موت ذرو به ڪونه ٿي عقل جو نڀاڳا. مون ۾ ته عقل ڪونهي باقي تو ۾ ته عقل جا انبار آهن. انڌا به ائين نه ڪرن. ڏسين نه پيو گپ لڳي پئي آ. وڏو لاچار اهي گپ ۾ گهرڻ جو. اوهيو ٿي ڪري وڌئين نقصان. اڄ الائي ڪنهن جو منهن ڏٺو اٿم جو ڇڙو نقصان ئي نقصان ٿو ٿئي پيو. سيٺ، لڳي ٿو ته اڄ نڀاڳ پاڻ سان گڏ کنيون آيو آهين. اچڻ سان ئي اچي ڦاڪو ڪيو اٿئي. وري دٻو اهڙو کڙڪايائينس.